مستمعينا الكرام الساعه راهي 9 دقيقه سوا راكم على جو راديو كيما عودناكم كل اثنين من 9 ل 11 تاع الليل. اون اكو دي رابور خويا، دي رابور الجيريان، دي رابور الجيريان بالفرنسي بالانجلي بالشينويه بالقباليه كيما تحب انت كيما العاده خويا. راني اصبر صاحبي اصبر يغنوا باش تحب شريكي. انا لي رابور الجيريان سون كابابل يقدروا لها خويا. دونك كيما عودناكم كل اثنين من 9 ل 11 تاع الليل، وتوجور كي العاده راني مع خويا وحبيبي وخويا كيما تحبوها انتوما ياسين بوشافه. مساء الخير عليكم، مرحبا بكم. بيان سور اون لا كوم شاك لوندي، وحنا ما نراطيوش، حنا اون ما ابسونتيوش، حنا ما تكزيستيش عندنا، حنا ما تكزيستيش عندنا لابسونس. بغيف عجبتني جبتها يا اخو، صار عليك انا دي رابور ما نبقش بيا هذه هي ليكيباج. اليوم راه معنا ان انفيتي تري سبيسيال، رانا مع كاع ليكيب، كاين اللي تعرفوهم كاين ما تعرفوهمش وكاين اللي تعرفوهم اليوم. اون توكا السيد هذايا جانا او غير هنايا ماهوش بعيد تو سا، ماناش حابين نقول لكم ديجا شكون هكذا، ما كاع بالي باش تو ستوري شتو كذا، مي جي با انفي دير الشغل ديريكتومون شو اسمو، جي بيان انفي ديكوتي لو سون تاعو الجيريان ستوري اكس ونعاودو نقول لكم. Environnement instable, je rappais avant Insta. L'Algérie et ses rues, les refrains, les férus, la crève ou le ferry. On a les thunes, choisis entre le plomb ou le fer, entre le rond, la bouche, on te le rentre, on te bouche, man. Et on respecte ta maman, mais on nique ta mère, ta barra, man. Et j'écris jamais sur mes massas, m'chit serre, t'beddel trasa, mais, j'suis dans le vécu, mais j'suis dans le sombre. J'suis dans le véhicule gros, j'suis pas sobre, hein. J'écris et j'écris, plus j'écris, plus j'm'immerge. On dit pas m'accrocher et pas de croire aux chimères. Beamer, benzo, fils c'est la motive, l'argent le motive. Et fin justifie moyen, j'nageais avant ton soutif. Avant tes bzaises, t'es devenu une femme. On est des hommes donc on reste 16, hein. Et on les réglera comme pendule. On s'agenouille que devant Dieu. Si j'avance c'est grâce à Dieu. Si je bétonne c'est encore lui. Et on les réglera comme pendule. On s'agenouille que devant Dieu. Si j'avance c'est grâce à Dieu. Si je bétonne c'est encore lui. Mais si je le fais c'est qu'il y a lieu. Et je galère à me lever pour air, frérot, faut que ça m'aille. Le but c'est grailler, stailler, story X, on vit X, pas dans la fiction. Prends une pix, la rue la pique, et cette putain d'addiction. Négro je suis à l'aise, derrière en bas qui sont balèzes. Intouchable comme ma terre, ma tête, pas la hesse. Hashtag, prends tes fesses, la mise, ma bite vaut mieux qu'une tasse P. J'ai le vécu à SK, j'attends en poste. Et si je reçois j'en fais une passe tire. On partage avec les frères en Hesse. On tourne la page, faut hit le ice. Mon négro baille la Hesse. Diamant, VVS. On reach le spot, on pète le score un peu comme PBS. On partage avec les frères en Hesse. On tourne la page, faut hit le ice. Mon négro baille la Hesse. Diamant, VVS. On reach le spot, on pète le score un peu comme PBS. كوم BBS ديامونت صوت لاحظ كيما حبيت تفسرها كيما حبيت صاحبي. ان توكا معنا اليوم اون اي لا صافا خو بيان لاباس الحمد لله. الله الحمد لله يا خو. الوغ سي كومون خويا؟ سي بون يا خو. اون اي كاشي دون لا غروت اون في دو لا ميوزيك. قالوا لنا خرج من لا غروت تاعو من ليبي بور اون سكوند فوا شريكي وجا لعندنا لهنايا شغل ديريكت لا با ايزيتي. اون لابلي قال لنا راني هنايا راني جيت جبت لكم دي زيكسكلوزيف لكم جديد جبت لكم كاع واش تحبوا. بصح شنو ما جيتش وحدي يا خو. بيان سور اصبر احنا بالعقل باك نبداو بالضيف البرينسيبال ومن بعد ندوزو كيما درنا فواك تعرفوا هذاك لابس بولي الاحمر من هيك اوتيري ان بوينت يا دوكا خلاص كمل بريزونتي في بلاصتي كمل. ايكو واش سي كي سي كومون ستريمي معروف المقولة الشهيرة ستريمي. ان توكا زاكو
او صافا بيان لاباس بيان الحمد لله الحمد لله خلاص ما نسقسيكش كاع اسكو صافا دار معايا دار شوف كم بابا صافي بليزير والله غير صافي بليزير كو سوا لا خو اخويا بالك شي بروف باللي كاع عرضوني كاع انا انتيك واقع لا انا انتيك والله ما على بالي ملاحق ياك تشوفني بزاف شوفوا ما تشوفوناكم يا خو صافي بليزير ميرسي انتوما ثاني خو ميرسي بوكو بور الترافاي كو فو فات اي تو ميرسي خويا والله راكم تبدوا لا شونس لجميع واحد راك شفتي يا خو سي ان غرون بليزير تشوف كاين من رابور صغار قدامنا دي فوا في يوتيوب نتبع صافي بليزير خو با وي والله فو فات ديكوفريغ بلان دو طالون في الجزائر ان شاء الله خويا ان شاء الله واحد فيهم معنا تاع ديرتي يا خو با وي ديرتي ما بريزونتيناش يا خو ديرتي بريزونتي روحك باش نهضر عليك شو قد ما نقول عليك الخير ما نقدرش نقول عليك من كبار ماشي من صغار بيان سور واش راني نقول لك يا واش راني نقول لك ديرتي او مراد ديرتي من جروب اس امباير وتقدر تقول الفرنجة 213 هذه بعد ثلاثة خاوتين لو ديرني با لو ديرني شغل لو ديرني با دي موندر كيما يقولوا خونا ايكو واش هو معنا اليوم ايكو سي كي سي كومون Echo, wesh, on est là pour 213 fort. Ouais. Comme d'habitude, c'est la famille. Donc, vous l'aurez sûrement compris, Hadoma Familia chez l'équipe. C'est même pas Shab, c'est pas des rappeurs, que Familia. En tout cas, merci Kilito Gaëté, qui a été comme ça. On va passer un agréable moment ensemble. On va te faire découvrir la musique de Khona 213. Frère. Les Ismaël chez l'équipe, les Ismaël, mais il fait des sons de qualité chez l'équipe, mais c'est normal. Frère. bah oui. هذه تاريخ وهذه ضربات تاع مصباح فرق مسالة ان توكا صاحبي انا شو ماذا بيا المونطالميو ديالك نهضروا على لي سون اي تو سا مي كاين واحد السيده معاك هنايا قال لك انا جي بيان اونفي ندير ان بتي فري ستايل هكذايا شغل نحي الحرقه قبل ما نطاكيو لي شو شكون خونا درتي بيان سور تلقى شو انستري بيان سور يا بسم الله dirty motherfucking shit يا dirty my nigga واو فرير اكيد سي كومون يا الجار ديرنا حبه طراب مش مشكله changement d'instru pour ceux qui n'ont pas compris شكون النصر هذه لا شبعت مثل هذه تاع دكتور دري لا اكزيبيت بريفيزيك اجل خليك بعيد على جال نرمي لك حبه خفيفه يا اخو انا حبه طراب دير له طراب انا في الطراب ماشي الكلاود يا خلي هذه في الانتي dirty my nigga يا دي ترون كسر الجرون كرت لك وجهك في الواقع شوف ماتريكس ضايع تا هو بلع دير واقع انا في البيف واعر في ريالك تنص بيت واحد جدي بوجهك فوق الدري قدامنا انت غير شويه شكا لا جيب قالوا لي خاف وان بوسي وخطوط وال لو كان عاوال جبنيش في لي ريمام الفا وان كلاش وخبي في الجيب تريش البوبليك حلمشي تعيب وقت لاكار نجبد بول على اليد وفي عيله ديب مولو لينا فلود ردينا فيب نضرب كونكين جا عاد سليب بيدو كون تو سليب حنايا في لانايت لي نرمو لي كليب نحسك كي بيز حنا كالدراغون نتوما لا بريز وحنا لوراغون كيبانو لي بيس نفسخ فلاكون قديس لا بيت سما مان دراغو ميزير كلاكي نحسك لو كان قرا فمك كلابي ترابيكي بدا تخرا ماشي تاع ساز انت عندك الزوج في الماط انت وحسيتي شاكي ما امبريفيزيبل كالاجال خليك بعيد على اجال زيرو ديناميت انفجار تضيفة هي خبر اجال يحفو كيف الزار ولا جا حلت له صدومي بلا جا خرجا بتجوج من طريقة الشجاع بلا ميطوال ويدي انقراك وتجيب خراك حس مسك بلوك والطراك كونسن ترونسبارون والباقي والبلاك سايك كون براك اباركين خبو الكول اباركين خبو شي لعب كلاب قاع الكول فوس كونكون دير كلو قدام السيت كلون غير كنز يرسنا ندير كلاو حلوية مليح تاكلون ندير كابيتك بلاك كلوفر كل فايت معنا جيم اوفر ولينا الجيم بالدريل كتير يطرا جيم اوفر قاع نلعب بخمات جنبك ديري راب في كل باك هاد اكثر من يشرب لاسيت ساك يمدينا كم يدير كل فيك
نقام نشوف يحس روحك صناك من المولد ديالك نساك فازر عاود لا ما يطوالو ديا قراك غير ريح بعيد مرفوع شعل البوط شعل البوط نوار ما نقا شعل البوط هيك كيف راير الراب جيري طاير بعد ما بيتي نربي فلاتير هاكا ستيرويد باور وفيكي بشوك داير وبلين مدلك لي فلاور كونسير زد اكا وراك حاب تخدم ام سي سبيلي فلاير زود في الزنقه داير يحكم لاجيري داير لو انا القمر وانت يا كي لو درتينا طاك ايريان لهجاي جا اجيريان بيوت ديالي ضامن ماركي همم في البارة 10 نيايا زايد دمات فبراير لهب سخون على الفاير عينك لو مما نتهرج ما تجيش هنايا زاير عندي ترابي باير غرست يمينك حاير كي تدنا عطيني تطينك موندي كيفنك عند طاير دوك نبدا ساكاتي ساكادو في ظهري ومفاتي على اريان روبن سيف افونسي عليك بوسي تلحقني امسيك حال مزاريان روبن فلو تضمير طاسير لا ماس تخبط ترملي طازير طاك كوبين شربت لك دمك بورطون هيومان ماشي اليان Raphaël Macron forgé. Avant je me disais pourquoi j'ai R. Baba je me disais pourquoi j'ai R. Mais maintenant je remercie le très haut. Je regrette l'époque mais on avance. Nostalgique de 3 sons et je pense. Je regrette j'étais أخو أنا مشيت على فريستايل يا أخو ننسى يا أخو عندي لي ترود ميموار قد زاير اخويا اذا حبيت تزيد انسترو زيدو يا خويا شو انا زاكو قال لك لاسترو هذه خرجت عليا هادي يو ولا ليا تبدلت نهار ندير فيت مع كاميليون مازالني اونفون فاش في الجيم كورليوني حبوني لابوندوني مازالني ندوني لارجورياني زديرة في لي راف ما يديروش في الموني راكي طوني واش يو راك حاير حب تكلاشيني واش يو راك تخايل خدمت الجيم وديموندي لونسون دي بوكسو ما قنعونيش مورسو جيت دي طابلة ماشي غير مورسو بالكاطو شوف انا ماشي بسا فوق لا مريوت دي بيركاتو نعرف غير القوة في الراب دي زاد حنا ومريا سامي جامي غير قلبها هاكي المورسو حطيه طوطو كو شيري كين كوم جيري كل فوزيكي مرابيش باش نطيري اللي بيت بي باش نتيري ولا يودهم في موند وحدي وفلاتر راني مقنعهم ونقاجي في الجيم راني جاي نديرونجي وراجي وباين مالي راس من ميلونجي كلاشي بالمحاين مانيش جاي باش نرونجي حي ندير الملاين مير خاص سيدي رونجي كاين باين راجل دخلت بالخاين حوست شور والمداين كيما طار جامي لا لقيت تمرا ويتسايز طلعت دخل بالكماين دولة درة في الكاين قلت مريحتي ماجيني بشيت شت يا زاح شي غير معقول شد اسمع زاكو جاي حارب بالقول تغلط تخلص ما سناش روضة دور ما كاش لا ماجي صاحبي عندناه بالماشي يفلتو يو واو زاد هاكا او مانيغا بينا نديرو التراب نقصو علينا هم دروك حبينا نلقاو بالدروك كملها كي دكتور دري بس الراب ديرو باسيون مشوتي جميع باسون خير ترك قردش بلاصة خير ما يصدونيك بواسون لابواس تريح في الود لابواس وزروق نفس كيشاس فلا ميموار تريح الطراس كبرنا تحينا في الديلي ديما او دي تربيرو مصر كبيري جامي تشمينا بادي قلبي اكون مع لي 05 4 في البلاص 09 ماشي صومي فانك دير سير بوي كونكيستي مع جيم بوي شيطان ديشي كي هيل بوي على بيها مبنك همبر سير وان 10 سنين همبر استهل فيلا واوربور نيقا معايا بهمبل جيبولي باقا خضرا تمرير ما نشدوش جورج بوش وانا تحت الدوش ولينا ما نهضروش مع الاكتئاب بوش عبوش قرب بوك لابوش داوي روحي بلين والروش جيبولي شي كورني باتي جوزو في البانكي باتي راب ديالك شغل نرد بلي باتيت بيتيت Les mots défilent dans ma tête comme des balles traçantes. Beaucoup de miches te fait ta fête, tu es humeur agaçante. Je regarde les cieux et on a 7, le dernier sera ma tombe. En temps on se dit je t'aime quand sera-t-il à 60. Et je pense et je cogite. Mon cœur se meurt et se fossilise, faut que le temps passe trop vite. Dans la forme ma foi je puise, je n'arrive. Never rien se passe se fiche quand je vois tes yeux dans sourire. La pas du gars est maléfique, mais qu'est-ce qu'on adore les billets. Aux échanges c'est magnifique, j'entends toutes tes voix crier. À la mort on te fique, pas le temps de roupiller. Je suis dégoûté de tous ces flics et ce système qu'a tout pillé. J'ai envie de tout supprimer en un clic, je peux pas nier. J'ai cessé dans mon équipe, il est temps que vous fouillez. Dans un bando je fais ce clip, bas les couilles de signer. La fafa et l'honneur prime, je ferai de vous mon gibier, yo. Ico. Aïe. على بقلب Voilà. Donc c'était la petite صفيقة لا لا surprise. صفيقة جاب لي لازم صفيقة صفيقة. برافو ليكي برافو
شويه يشوف مويا. با وي نشوفوا لا فوا نشوفوا تو سكي لازم نشوفوا ثاني خونا واحد سونطراز يا ستوديو ياس عندنا ايكاز سي رابور من القبه فهمتي اسمه ايكاز زاكي اللي معنا الى في اون شونسون لا بريمير شونسون تاعو اللي كانت بريمير بال تلقى الخطره اللي فاتت ومن بعد نسمعوها دونك فوالا اون بتيت بريزونطاسيون معنا اليوم راه الفري ستايل. قرب الميكرو. راك حاب فري ستايل ايكاز راك حاب عاود له ايكاز دون لو بيلدينغ اي جو راديو فتحت من قلبي لساني تقمص الرول حربي بلستين وجد القول من الخطوة الطال ربي شكون راح يزيد يحول يسبق بالفتي زالم سطي طاح في مول الفول بيدو التالكيه ومحصلها في الدنيا انايا نمشي بالنيه ربحت غير بول عليا شد عليا البرقيه بريشه قبويه فوق ورقه مروكيه اللي داير العيب يخلص كاش عليك وعليا فوق هاد اللي رمت خمامي راح بيت طاير متموت الراس يقول لي زيد اليوم كاين غدوه ما كاش كيتصحاب باين غير قبل العيد بالروتور نايض ناري تعاود ضايع تجيب جديد حنا اللي فات علينا ترينا له الكود قرينا في ليكول مر ليكول عقليت بكري ماشي كل مرضوري مي كاين السكون والحاكم فاز لعب بالرول اللي يحبوهما شعبي طايح حكومه شكون نتوما داروا للصحراء سومه حنا ما ربحنا والو قسمت كلش المرحومه تولي فيه صحتي ما خلا اللي راح ولا قول لي واش من بنا خلا دير صاحبك جيبك خو قسم معاه الغله دير ربي في قلبك ما تخلي الشيطان يخرجك من المله اللي دار عليا جاني فوق الدار زربوط يبيع ماشي مولات انا ومول المسماني شالح اللي درتو خويا ستي انا بنلعب لي فيه يكون نيا داخل زنزان كسرت الباب وهشت على رجلي لما ولات تخدي كبرت ولات قدي غير عدي لا اللي نقدي كيطيحوا لك قاب القضيه كماشي شباب جميع قدي نحكي خلا خلف في يدي مور الحكومه كاينهم كميه زادت في السومه الفواياجي من الحومه بريكات تديك الرومه حيتنا بينا مرسومه حيت من طرق مقسومه يو اي كاز بوي يس صحيت ايكاز صحيت شوف دوك نقصروا معاك بيان نعاودوا نولوا دقيقه برك الموح هكذا نهضروا مع 2 3 تروك موح بور لي جون كي تكونيس با نينجا موح شكون هو موح 213 بلوتو 213 ماشي موح تاعنا موح 213 c'est un jeune tu vois j'ai 26 ans qui a vécu beaucoup de trucs على بالك vraiment beaucoup de bail يا اخو وليد البلاد وخالفي الله يبارك شايف il vient d'où il vient d'un peu partout يا اخو j'ai déménagé سكنت في قريب كاع الحومات je viens d'un peu partout je viens d'Alger شايف donc ce qu'il faut savoir على موح c'est que c'est pas seulement un rappeur c'est un producteur تاني et un beatmaker c'est un beatmaker c'est un beatmaker beatmaking خويا شغل il a tout dépassé il a dépassé tout se dépassé bah oui non اخو وكي تسمع كي تدخل اليوتيوب وتشوف شيت تيري ان بوانت صاحبي كي تدخل اليوتيوب وتشوف برود 213 عارف باللي هو عارف باللي معنا اليوم سي موح هو اللي دار لا برود ان توكا بيت ميكينغ برودكسيون وراب صاحبي شابو merci chapeau rien que pour ça chapeau même si tu fais pas des trucs bien زعما هكذا نقولوا tu fais pas des trucs bien chapeau quand même à la base يا اخو j'ai commencé par le rap شايف et puis يا اخو je jouais des instrus genre en 2008 يا اخو شايف 2008 2007 كذا خويا كبير عندي خويا كبير اسمه شباب عندي خويا كبير كنسمع راب بزاف صغري كاع انا في الراب كنت نسمع راب كذا وقتها مومون شغل 2007 كذا شغل كيبدا يبان لافوين شايف 2007 خويا كان يسمع راب وانا شغل بديت حبيت نكتب باش نرابي لخويا شايف اون غرو حبيت نكتب القدرات باش خويا كبير شغل رابي له باسكو خويا كبير اون ميم طون شغل هاك فاهم عزيز هاك فاهم بيان سور عزيز بزاف شايف شغل بديت نكتب بالراب كذا باش نرابي له شايف كنا نريح وانا وياه كذا نريح وكذا في طوموبيل كذا من داك شغل نسمعوا رابك فاهم ملي تشوف نسيرو يخو ارمي دوك تهضر فيك ورابي له شغل كاين واحد الفيديو اللي كانت تلقاوها فري شغل في واحد 14 مينوت ويقول لهم شغل ما حبش يسكت يدور فيها وقال في فيسبوك تاع خويا ولا شغل اصلا نديروا لونكات عنده فيديو شباب فيسبوك تاع خوه لونكات امو اش 14 يا رابي ماشي في لي جروب ولا لا فيسبوك تاع خويا لا تواد زاكو عبو ملياناتو يا اخو خويا على بالك واحد على بالنا ان توكا دونك فوالا
Voilà, donc c'est ça la raison qui t'a poussé à faire du rap. C'est ça, c'est rapper pour mon grand frère. هذه شغل سي لا ريزون بديت هكذا بديت هكذا بديت هكذا الراب يا خويا معليش انا جي روماركي رفدت واحد الكلمه بك قالك دوبي لاج دوبي مي 14 وي دوبي تي 14 tu rappes ولا بيان افون دوبي مي 14 انا رابي تسمى بديت 14 بديت تكتب وترابي وقتاش دخلت معليش قلنا بلي دخلت لو راب مع طون غون فرير مي وقتاش كيما نقولوا وقتاش انيسي لو راب شايف شغل وقتاش قلت باللي سي بون انا غدوه ماشي بور نبدا فرير تسمى روحك تسمى وقتاش قلت باللي انا سي بون حنبدا العام اللي فات دابا من 14 حتى العام اللي فات باش تا ديسيدي تينيسي دون لو راب 12 ans 11 ans باش تا ديسيدي avant c'était juste de la performance j'étais en train d'affiner mon style c'était de la recherche فاهم à peu près هكذا si tu pouvais تعطينا هكذا ان شيفر هكذا شحال كاتب à peu près هكذا من 14 وروح على بالي بزاف شحال à peu près هكذا واحد بزاف هكذاك ما عندكش شيفر في راسك واحد عنده بي سي في واحد دو البوم تحرق له والله زاد بي سي واحد اخر في دو البوم اخرين هذا لي زالبوم فخير والله مسجلين ماشي زعما مكتوبين مسجلين والله واش هادير يا خو عندي يا خو شوف طونك هذوك لي زالبوم خرجوا من عنده وخرجوا من قلبه تما كي ورثلاهم ودارهم وكذا خرجوا من قلبه وخرجوا من عنده يقدر يعاودهم خو ايوا سي سا يا خو لي كوبي اللي ما يقدرش يعاودها يا خو سي سا مون برانسيب انا باش قلت في راسي كي البي سي راه يا خو نمرض روحي دوكا راه عندي بواحد جديد عاود تخدم يا خو جو مسي دي يا خو جو بو ريفير سا او بير يا خو شي انتوري دون بون ايكيب عباد موسيقيين ايكو زاكو كدا درت اسمه عباد يا خو تقدر تعاود تعاود شغل تخدم كدا نورمال ما راح تعاود تخدم سي با ميشون فاهم سي با ميشون كاع سي اون ايبروف سورمونتي هذا ما با اون ايبروف والله سي ما با اون ايبروف فرير باسكو شغل كاين الانسبي voilà ça fait plaisir que depuis l'âge de 14 ans c'est que كان صح دوك on a parlé de Moh le rappeur on va parler un peu de Moh le producteur كيفاش حتى وين tu t'es retrouvé في la production في beat making شريكور شغل انا عباك كيفاش نيماجينيها في راسي شغل راك تدور في يوتيوب تحوس لي زانستولو هكذا ما عجبتك حتى وحده قلت جو في فير ما بروبر انستروي يا خو ديجا قبل ما نبدا ديديكاس لحمزه زنقا كريزي ما باش لا كان عباد بيناتكم يعرفوه احنا نعرفوا اسمه حمزه زنقا كريزي سي لو لينيسياتور تاع زنقا كريزي على باز هو حمزه اون كوني شو نعرفوه دو نون بين نعرفوه تما بيرسونيلمون سي واسمه حمزه انا نعرفه حمزه صاحب خويا صاحب خويا شغل انتيمك شايف وي 2008 كذا خويا كان يسكن في دركان فاهم نعم 2008 كذا كنت ساكن مع خويا الكبير انا 2008 واقع فاهم 2008 واحد النهار دخلت للدار كذا قال لي يا عم اسمع اني نافيغيت لك واحد يعلمك تستعمل واحد اللوجيسيال كذا باش تبدا تخدم في لي سون تاعك قال لي تلقاهم هذوك في باسكو خويا خاطيك شاف قال لي هذوك اللي تلقاهم في يوتيوب موسيقى هكذا قلت له كيفاش كذا داني عند حمزه هذا كان مريح كذا حمزه كذا جا معاه اللابتوب كذا منا جبت اللابتوب كذا خويا الكبير جاب لي اللابتوب كذا اسمه نافيغا لي اللابتوب وشغل بون نافيغا لي اللابتوب بيان ابخي وي مي شغل اون غو ريحت مع حمزه كذا فتح اف ستوديو فيرسيون 8 واقع لا مونغا هذيك المضمه شعرها غوز ربيت قلت مونغا نورمال محتى مشاكل سما فوالا علمني كذا هذا حمزه يا اخو الله يذكره على خير يا اخو ان شاء الله علمني خويا ما ينيسيا في الاستوديو قال لي هاو كيش دير كنت صغير كان راسي خفيف كنت نرفد رابيدمون شايف يا اخو اسمع ما في المسير كنت نقرا مليح الله يبارك انا بيارك برا يا واحد خويا والله دونك اسمع والله فورير هاي برا انا راحت الحاله فورير ستريمي فورير فرير دونك يا خو قلت لك يا غير عن الساق يا
معليش لا قلبك يا انت تشوف فيا ما نزعقش يا راه ما يا اخو خوتي الله يستركم واحد ما يشوفوه كاع كمل الله يسترك دوك يا اخو دونك علمني نستعمل افال كذا وبديت نخدم في لي سون كذا بديت نخدم في لي سون تاعي المهم هو لابرو تاع اس دي هو دارها الكلب والله غير هو اللي مبيع الكلب 3 ايام بصح 3 ايام مش من لابرو 3 ايام شابين بصح 4 تاع الصباح داخل الكراج يا ريض اس دي ما طولتش سور لو نت شغل حطيتها نحيتها 24 نحيتها بصح مازال حاطينها دابا مازال فويت بصح شنو لابرو خويا وكيله كلاش تاع الشطيح كلاش تاع الشطيح يا اخو واش شغل تسمعوا كلاش يشطفوا من الناس كذا خلاص سي بون عجبني تقول يا اخو با وي دونك فوالا يا اخو اونكو حمزه زنقا كريزي هو ما انيسيي كذا بديت نخدم وبديت نبرفكسيوني ستيل تاعي مع الوقت نخدم ديرتي صوت مع باش تفاولوا تفاولوا ديرتي صوت ايكو تفاولوا يا اخو خدموا ايكو سمعنا صوتك اخويا غير هنا نظام راك شايف درتي صوت تذكر من بعد خرجت الطرف الاولانيه كاع القديمه ومن بعد يا خو نسمع جور لو سكري يا خو سي تو ميتر ا جور tout bien sûr perpétuer la recherche لازم تقعد تريشيرشي اي فو با شغل ماشي باسكو تعلمت في ساك خلاص تحبس ما تجيش دير ريشيرش كذا باوي فريمون شغل في كاع لي دومين ماشي غير في لا ميوزيك ولا في كاع لي دومين لا ريشيرش هي اخو ما مير يا خو ما مير على l'habitude de dire ne t'endors pas sur tes lauriers parce que on parlait d'apprendre et de toujours évoluer. Exactement. Donc ne pas s'endormir sur ses lauriers, c'est charbon. C'est toujours travailler, toujours chercher à avoir plus, toujours chercher à savoir plus, toujours chercher à, je sais pas, voilà, toujours avoir plus de connaissances dans le côté connaissances, pas matériel, tu vois, le côté toujours avoir plus dans ce côté-là, tu vois, toujours pratiquer, toujours se perfectionner. Surtout que في الدنيا هذه شغل on peut pas tout savoir on est en constante recherche من نهار تزيد حتى وين تموت وانت تتعلم عفايس دوكو حوس على encore plus de choses اللي تقدر تتعلمهم تما ما تسناش غير يجوا العفايس اللي تتعلمهم هذوك اللي يجوك وانت قاعد يجوك تتعلمهم روح انت وحوس وروح انت وكذا سي لا كلي تاع لا بروغريسيون وتاع لو سوكسي exact elle disait aussi le borgne roi au pays des aveugles فاهم ça veut dire اللي عنده عين واحده مالك في بلاد العميان Ouais. Elle disait ça, donc elle poussait toujours à être meilleure, tu vois, d'une façon un peu piquante, mais voilà. Ouais. Métaphorique. Et voilà, c'est Einstein. Exactement. Donc c'est des messages les quand t'attends le Walida. Et en parlant de messages, Inch'Allah, Amen, Inch'Allah. En tout cas, en parlant de messages, est-ce que tu as un message précis à à travers la musique تاعك ولا? Le message de ma musique. Ouais. C'est même شغل تكون في بوزيسيون ديفيسيل في حياتك ما ميساج نيميرو 1 كون راجل ميساج نيميرو 2 توجور supporter tu vois toujours faire face à la vie faire face aux problèmes هذاك الشيء شايف انا نحكي بلوس دو ميساج ما عندي حتى ميساج ان فات يا اخو نحكي جوست واش نعيش ونقول العباد que ça soit des jeunes des vieux ولا قدي ولا tu vois je vais pas avoir la prétention de voilà mais نقول لهم شغل مالغري راك سيتواسيون ديفيسيل لازم تشد et d'une façon métaphorique toujours يا خو لو كان تسمع غنايا مي بارول سي لا ميم شوز راك فاهم شغل سي با فريمون مي كل وحده عندها لو بتي faut savoir le voir tu vois faut savoir le voir c'est tout en fait et donc voilà j'aimerais bien dommage que je rappe en français on va y revenir tout à l'heure c'est dommage c'est obligé mais j'aurais bien aimé شغل يفهموني كاع هذه tu as raison هذا لو ديتاي من بعد نقولوا عليه من بعد فهمنا un peu plus عليه انا عندي une question donc on a connu le 213 on a connu 213 le beatmaker d'abord on a connu l'histoire du beatmaking وحكي لنا حكيت لنا l'histoire تاع 213 le rappeur ça انا حبيت نعرف كاين بزاف dans le domaine du rap en général ولا كاين اللي بريفيري beaucoup plus البيت ميكينغ كاين يقول لك اخي انا نريح في البيت ميكينغ وكاين اللي يقول لك يا اخو انا رابور البيت ميكينغ صعيب عليا ولا ما نقدرلوش ولا ما عنديش الوقت ليه يا اخو نحب نكتب بصح 213 راهو في لي دو il arrive à faire les deux il arrive à faire les deux oui
Comment tu arrives à te stabiliser faire les deux trucs? Est-ce que la prod, le beatmaking تاعك, est-ce que il a une certaine influence على الراب تاعك ولا لا? C'est plutôt mon rap qui a une influence sur mon beatmaking parce que clairement, j'arrive pas à trouver un beatmaker sur YouTube qui fasse mon style. Ouais. D'accord. نخدم بين les beats تاعي شغل على حساب واش راني حاب انا نخدم. Ah. راك فاهم؟ Et il y a peu de rappeurs, très peu de rappeurs اللي يقدروا شغل يتمونطاو فوق les beats تاعي. شغل منهم زاكو منهم ايكو. Mais شغل la plupart ما يفهموش le délire راك فاهم؟ Ouais. Donc voilà, donc je suis plus beatmaker pour moi. Ouais. Pour moi والحباب. ماشي زعما beatmaker نخدم لي رابر بزاف ولا نبيع لي برود لا لا لا. Je suis beatmaker pour moi, déjà premièrement, et je considère pas ça du beatmaking parce que c'est faire mon son. Enfin, Donc si tu devais choisir entre beatmaking et rap, c'est inséparable. Tu m'attrades, parce qu'un artiste, déjà, quand tu lis la source, les artistes, tu vois, par exemple, on prend un groupe, les Beatles. Ouais. Enfin, ils ont leur guitare, ils ont leur batterie, ça veut dire que c'est des beatmakers en même temps et des chanteurs. C'est un groupe complet. Enfin, ouais, on peut dire donc ça. Ouais. c'est inséparable. Le beatmaking et le rap, c'est inséparable. Quand tu sais faire des prods, le beatmaking et le khalas, c'est tous les trucs de l'amarak, tous les choses, tu تفهم روحك, et voilà. Voilà. En tout cas, Allez. merci beaucoup. Tant que Ramahna al-Jama'a, Zako et Kowesh, au 213, j'aimerais bien vous écouter Bint Lata. Ouais. Bint Lata. Bien sûr. Vous avez un titre, les Ousmo, on s'en sort. On s'en sort, Ouais, on lourd. s'en sort, fort. On s'en sort. Enfin, moi, avant qu'on puisse, avant qu'on s'écoute ça, c'est du miel pour les oreilles, le son, pour moi. Wallah. Merci Merci frère. Voilà. وجات زهر كما يقولوا جات زهر. الله غير زهر خلاص مالا نسمعوها ونعاودوا نولوا مالا. Elle veut aider puis en finir. Cocaïne pour ses feelings. Trop de peine pour ton petit cœur. Tu peux me suivre ou pas, baby? Y'a l'équipe derrière, 1, 2, 3, 4, 50. Y'a du heavy derrière, baby. Big bully 3, 4, 50. Soit on s'en sort, baby. Faut des dollars sur la bleue derrière. Soit on s'endort, baby. 5 étoiles sur la bleue derrière. J'en ai marre, maman, j'ai trop vu les trottoirs, les juges et les couloirs. J'en ai marre, maman, j'ai trop vu les trottoirs, les rats dans les fumoirs. Yeah. Si c'est sombre, on est froid et nique sa mère, ça rend dingue. Donc je retourne pas, jamais je retourne pas, ouais, non. Ce soir on s'en sort, baby. Faut des dollars sur la bleue derrière. Ce soir on s'endort, baby. 5 étoiles sur la bleue tard. Ce soir on s'en sort, baby. Dollars sur la bleue derrière. Ce soir on s'endort, baby. 5 étoiles sur la bleue tard. J'ai trop vu le couloir, la street c'est un trou noir. Elle paye toujours ses dettes. Ils voudraient me barrer les chemins, que je remette à demain et tous nous voir nos lives. وقتي كونسومه الباسي والفيتور يكمل واش بقى منه راني سير للنار عدويا كل ليلة في المنوار راني مقابلو ديك لاري ولا كار لحقت الكارثة شفناهم ولا غابت لا لوميار غير باكي دلوفي اللي يقدر يجيب النار في طريق اللونفار 300 انا داخل لامبورغيني ديابلو خاف ورك بلا دان نخاف نهار هداك اللي فيه راح نقابلو حين دي بابلو ماشي كابابل نو عندي كي راكي النوض عندي دايرة ماشي في النوم والله فرح تكون Y'a pas de ceci seul, j'prends les sous et celle, j'prends la route, j'accélère. Très loin ni très près, le charbon c'est le secret, on fera la fête après. Nos balicots des passagers, les alcools sont mélangés, la nuit je deviens mauvais. Ce soir je fume sans jet, je vais fumer sans cassanger, pour ça que je veux de l'eau. Ce soir on s'en sort, on est fuck. On veut les yeux parce qu'il y a que ça qui fait que. Ce soir on s'en sort, on est fuck. On veut les yeux parce qu'il y a que ça qui fait que. Ce soir on s'en sort, on va le bout du tunnel. La vie est un film, on sait qu'à la fin tu meurs. J'suis pas loco mon ami, j'suis pas loco mon ami, non. On est d'accord mon ami. La barre trop pousse
c'est miracle. À chacun son sort, mais ce soir on s'en sort, yeah, yeah. La session live. La session live تجيكم كل تنين من 9 ل 11 تاع الليل مع الياس وياسين على جو راديو. On s'en sort à صاحبي. On s'en sort à صاحبي. On s'en sort صاحبي ان شاء الله ان شاء الله. Frérot. Le son magnifique. ما عندي ما نقول ياس. ياسين هذا سي ان سون على فافيت كيما يقولوا. والله تلاقاو هاد الزوج كانوا قصارين بداو يخدموا في لابرود بداو يكتبوا شويه الحق كملناها طب غدوه ميكسا غدوه والله لا لا باز نورمالمون مورسو سولو مورسو تاعي بعثوا الايكو بالواحد هذا ما كان شغل هذوك صاحبي تشري ساندويتش يجوا كاع شويه يا خو بارطاج خو نو دون لا فورس هما هذه هي يا خو هذه وما اخرج سون مانيفيك خو مشى صافي بيان بليزير سور وي ان توكا واش هذه تما انا بافيت هكذا برك عادي كنا مزروبين شويه ياورت تسمع الياورت تكتب فوق تما نهار اللي فوزالي فو بوزي فريمون هكذا في الاستوديو باش تخرجوا عفسه جايه جاب لي ربي جايه في المونستر لا جايه في مونستر جايه في الالبوم تاع ايكو جاي ان شاء الله جايه في لي سينجل اللي حنزيد نتلقى مازال باش ندير البوم هنا وي اون فا ريفينير ان بتي بو على الالبوم تاع زاكو بيان سور كيفاش تطلق لنا شغل عفايس هكذا برك انديس شغل انديس هاشتاغ مونستر يا خو شي اون بلان دو بريباراسيون بور l'album inchallah monster ان شاء الله. Mais j'ai pas encore fixé la date ou là j'ai pas encore parlé شغل sérieusement لا مازال شويه مازال باسكو كيما يقول لك ما تقدرش تانونسي دوكا والخدمه مازال ماهيش بين يديك وي en même temps on cherche les bons featuring les bonnes prod et les راح شي حل الاستديو تاعو غلق علينا كاع البواب ودارنا اكثر من العصابه يا غلق علينا كل شيء غلقت لهم لاكروت يا مو غلقت لهم لاكروت ولا كيفاش؟ لا مازال لاكروت راهي بيريود دو غروطاج لازم نغروتي فيها نوسع بلاكروت هذه ليكستونسيون زاكو ثاني طوم جابوا لي خبر هكذا باللي راك في كليب بابا ديال راس نتاعي كوب راحك نتاع دوك ديرو كاع ترابي على بالك وانا ما على بالك حبابك تلفتان وي قالوا لنا انا وسمعت ثاني زاكوسي قالوا لنا يا اخي انا لحقنا فورماسيون باللي قال لك كليب في العالميه زاكو غير شوف العباد اللي غدر معاهم يا خو يفويت يا خو لا هادو خدمتهم نورمال خدمتهم يا خو ان شاء الله خلاص فوق هذه قلت كلش ان شاء الله كليب باذن الله بروشينمون اوكي ان شاء الله الخدمه اللي تهضر يا اخو ان شاء الله نجوزوا لنا يا موراها بيان سور افيك بليزير خو مرحبا بكم في كل قلنا لكم الله يسلمك تعيش خو صحيت دونك ايكو واش نعاودوا نقولوا لك شويه ما سمعناش كاع يا خويا هضر معنا انا نسمع فيكم بيان سور كيفاش دونك اون ابارلي لا دانيير فوا كي جيت هضرنا على اللونسمون تاع الالبوم تاعك صافا ماشي الحاله برولوج ستريمي فور ستريم برولوج يمشي تري بيان صافي بليزير ouais donc ça marche sur les plateformes et tout ça انتك صعب pour l'instant ما ستريمي فور ça marche tu vois les retours اللي عندنا في انستغرام في لي تروك لي ريزو franchement ça marche وراهو ديسپونيبل في يوتيوب دونك تسمى ميم اللي ما سمعوش ouais تسمى المام اللي عندوش سبوتيفاي يقدر يروح يوتيوب يا خويا يعطيك الصحه وعندنا لو 6 ان شاء الله عندنا كونسير عندنا كونسير اللي ما على بالوش بيان سور اون سera là le 6 ليكيب لو زيدون في المقام ouais 213 هو اللي حيدير لا بروميير بارتي aura beaucoup d'invités si tout va bien كاع لي بارتي 213 وسخاله ان شاء الله الله حنا وسخاله هضرنا قلت لك 18h30 donc 18h30 هي ليديال سي تكونوا تما في 5:30 6 نيزيتي با باسكو يورا دي تروك افون ça va être quelque chose ان شاء الله يا خويا on en reparlera plus en détail ماشي اليوم mais on va en reparler comme on avait dit donc on va aller plus en détail en tout cas Iko la dernière fois que جيت je crois que tu as عطيتنا quelques trucs هكذا quelques instruments en plus quelques sons هكذا quelques exclusivités mais malheureusement comme on n'a pas trop eu le temps de tout faire passer ماذا بينا اليوم تورينا حكايه 2020 كيفاه اوكي راه اطلق له صاحبي اطلق له
Iko Wesh 2020 Joe Radio 2020 yes ok ouais yeah. J'finis l'année, dis-moi qu'a-t-il à fêter. Une année de merde qui s'en va. J'dors l'hiver, j'attends l'été. Viens pas me souhaiter bonne année, parce qu'elle sera mauvaise. Sa mère la pute, j'ai trop donné. 2020, ouais, faut que je les baisse. J'ai plus l'âge pour attendre. J'vais pas demander, je vais prendre. Les regrets, c'est pour après. Y'a pas d'âge pour apprendre. Comprends que j'apprends depuis peu. Qu'au final, c'est sauf qui peut. Et moi, ma foi, si j'pouvais vaincre la poisse et la peur, je serais parti, non, je serais plus là, non, non. Je verrai pas ta gueule le jour de l'an. Me fais pas la bise, fils de pute. Me serre pas la main, sale catin. J'fume un joint, j't'existe plus. M'en bats les couilles dès le matin. J'finis l'année un peu sonnée, on verra l'an prochain. Mon téléphone un peu sonné, on verra l'an prochain. La vie pas facile, oh là là. Il faut la prendre en le. Ils vont par-ci, on va par là. Questionne pas nous, pas parler. Nos yeux ont vu ce qu'il fallait pas, nos cœurs on paye le prix. Paraît que le temps ça répare, rien se répare, je l'ai appris. Comment rester pisse, des scènes et des cris. La fin des années 10, la décennie grise. La fin de la décennie, qu'a-t-on fait? À quoi on boit, qu'est-ce qu'on fait? T'es qui on fait? Alcool et drogue font effet. J'oublie tout, je me rappelle de R. Je vois double et j'ai de la haine. Je revois tout, je revois elle. Je bois cul sec et je... Oui j'ai vomi toute ma haine, oui j'ai noyé toute ma peine. Je réponds pas, le doute m'appelle, je reviens pas à toute ma belle. Bonne année ma bella, mais bon Bella n'est pas là. Je crois bien qu'elle était là, mais rien ne sert d'en parler. Bonne année, cette année on mangera notre faim. 2019 c'était le début, là c'est 2000 fin. Bonne année, cette année on mangera notre faim. 2019 c'était le début, là c'est 2000 fin. Bonne année, cette année on mangera notre faim. 2019 c'était le début, là c'est 2000 fin. Bonne année, cette année on mangera notre faim. 2019 c'est le début, là c'est 2000 fin. Bonne année, cette année on mangera notre faim. 2019 c'était le début, là c'est 2000 fin. Bonne année, cette année on mangera notre faim. 2019 c'était le début, là c'est 2000 fin. 2000 fin. 2000 fin. 2000 fin, yeah. Yo 2000 très très fin, bitch. 2000 très très fin. Donc c'était 2020 par Iko Wesh, bien sûr, en direct sur Joe Radio, l'équipe. Comment ça se passe? C'est quoi 2020? C'est quoi 2020? Pourquoi? Si tout va bien, on va les finir, frérot. Ouais. frère. واش داين اه وي نورمالمون لازم نكملوهم هذا العام يا خويا بينوا لنا. شوفوا on verra bien صاحبي لازم سي بيان كي تكون هكذا ليسبري دو كومبيتيسيون اي تو سا مليحه حاجه مليحه كانوا نكملوهم ماناش نهضروا على لي رابور فاهم non je sais 2020 frère, 2020 il s'ouvre sur le monde hein. Oui, bah oui, il est temps je pense il s'ouvre à l'international قولنا شويه وي كي تخمم مليح كنا هنا قبل كاع لي راب الاخرين قبل الراب في المغرب كنا غير حنا كان اكزيستي غير راب الجيريان من بعد شفنا فاتونا حبه دونك لازم نقلعوا بصح علاش فاتونا حبه فاتونا حبه باسكو ماشي غير في يدنا باسكو في الجزائر كاين لي رابور ما كاين والو اوتور ما كاين اوكين ستركتور اوتور ما كاش لي رابور اللي عندهم ايكيب تاع الصح فاهم شغل في المروك بار اكزومبل عباد يكون قاعد اكوتي يشوف صاحبو يرابي يولي ماناجر يا خو دوبريك فاهم يروح وينافيغي يا خويا دونك في الجزائر لو كان نفهموها دونك جو بونس نقدروا 2020 كاين كيفاش ان شاء الله اون اسبير ان توكا اون بارلون ديكيب غرو ديديكاس للماناجر رايان صاحبي رايان الماناجر تاع صاحبي il a fait tout il est lourd il est là il a cheval هذا هو المير اكزومبل اللي يفو فاهم الا كاين زعما واحد رابر كيما 213 في اي حومه ولا في كاش حاجه عنده بوتونسيال كاين صحابو مول في ريحو معاه في طونوبيل يسمعوه يدير فري شيك اللي faut voir comment il est ميتيكولو خو شغل شي تايم يهرب له والو دخلنا من قبل الاستوديو رحنا نرجلوا شويه امور الهيكا ولينا شفنا استوديو لقينا القرعه تاع الماء موجدين كذا كلش قلت له صاحبي انا اليوم انفيتي ما رياش ما نانيميش ريح ان توكا اليوم زاكو جا وما جاش بيدي فارغين قال لك انفا ما جاش وحده ان توكا جاب معاه ان بيرسوناج هكذا اللي خرج اسمه زاكي كيما ايكاز شغل زاكي قلبها رجعت ايكاز ايكاز واش راك قرب الميكرو قرب بيان
الحمد لله الحمد لله. دونك جيتنا من القبه ايكاز. نعم ايكاز اللي تحومتي اون بلوس. او يدير ستاج عندك ولا؟ لا ماشي ستاج، لقيتو عنده بزاف كتيبه يا ربي فاهم. لقيتو شغل متزوج، عنده كارير في التخبيه ما خبيهاش يا خويا. علاش هذا يخبي اكثر من شاكيب، هذا يعقل روحه شاكيب. توكا اخو سي ان جون ايتيديون ان شاء الله غادي يكمل يولي لنا ان شاء الله ديريكتور جينيرال صاحبي. دونك ايكاز جانا اليوم افيك لا بروميير بال الرصاصه الاولى اطلقتو صاحبي. اطلقنا نشوفوا نسمعوا لا بروميير بال تاع ايكاز. سمعنا عجبتني انا جو راديو ايكاز سي فو بلي. فريستايل رقم 1 ايكاز فناك. سطوري رجال كطاه نو شرف ولا بالع. سقط القناع كتجيني بضحكه وانت في ظهري خادع. سقط الخمار كطلع الفيلم يتعرس باع الرابع. سقطوا صغار كبروا في الدار نهار تلقاو بالشارع. واش تشوف ماشي باش تسمع انت يا كومباري. ياك على المكشوف قطار الدنيا ما دار لنا اري. سمحيلي ماما مهد البلاد فيلم باري من دولا شونس لهاد الجنس العاري. حرمه يطفي لي ناري وراه نصيب جواب. حبوني نهجر طاري ويتلفوا لي الحساب. لو كان ما راني قاري وغلقوا في وجهي الباب. نمسح الموس في روحي ونبقى حامل هاد العذاب. طبله كبيره وعريضه فيها ما لقينا كرسي. ماشي الشتاء اللي بعيده من الشرف هو اللي بوزي. باش نبقى رافد راسي لقينا توجور ديباسي. زرعت نفاس الكميه وشارب الهموم في كاسي. حبيت نلعب لي بيرو لقيت روحي طالع هابط. نستنى نكون ليبرال باقي في روحي مبلعط. خلوني نشوف الزيرو والزوج اكوش مكرط. نعطيك لي ديال جينيرال حبوا يشوفوك تتخبط بالمستقبل مجهول وماضي للنسيان. كاين نتايا واقف في كفة الميزان. توزن الذنوب اللي داير باش تنسى هاد المحان. الاف نتايا الخاسر ربحت حتى وسام. خارج في وسط الزنقه وبكلامي نختصم. هنايا انتي والي تبقى والراجل اللي يتحاسب. حريه راني طالب من صغري وانا نحارب. كملت العهده 5 ومقله ماني كاسب. هرمنا وين المال قالوا الصبر رينال. واحد فينا منال غير صبرنا ومنال. على المقر الدار نحال وعلينا زاد الحال. سلك هكا بهربه ولد مالي نصيب الحال. قالوا عليا سعيد وانا في نهار نقاسي. خيرت نقاسي سعيد كل ليله نعمر راسي. سمعوا يا ناسي ما راني ناسي. يا بالك لات البلاد من مورا ديال حاسي. مانيش عارف علاش جابتني رجلي لهاد الورقه. نكتب ريشات نحط بلا ما نحس ترفدها حلقه. شقينا ما لقينا والو نخمم نحط في راسي طلقه. طالع في دروج الدنيا والسعاده في اخر طبقه. صغر صبرنا الروح قلنا مور الدوره ما كاش ظلمه. دوره مور دوره لقينا روحنا ندورو في ظلمه. وين الدراسه العليا تصلح لي تاجيل الخدمه. هنا وين الحمار لابس داب وسباع بكاله شمه. صاحبي صفي الحليب خوف النيه ما كاش باسوار. بالحفايه عفس عليك خوك اللي عنده شويه بوفوار. جاكسي فيت قطع صنفار. لازم تكون قطوزو اللي كنت تكسر لي ماشوار. الكاس تعمر هدا شحال قطره في طلب بينوار. هنايا تربح شعر لا تشمخ لك دير لو ستيشوار. فالوار اون فاس مايك بابان بابان يطروك فيكتيم. ريسيفي نايك ما تلبسوش نقص لك لابارتي انتيم يو لابارتي انتيم لابارتي انتيم يو ايكاز جو راديو طلعت فيها خويا. مانيفيك يا اخي. bah oui اثرت سي دو غير الياس واش رايك يا اخي؟ سي دو لور سي دو لور يا خويا. اون تي سويت اون بون كونتينياسيون صاحبي. ونعاود نشوفوك اصبر دقيقه عندي حساب. رابلي فو بيان دو سو نون ايكاز شاو عليه مليح عزيز زاكور وين معيش حاجه. انا بيان سور كي تلقى واحد هكذا شغل جديد وبومبا باك فاهم. ديجا نستخلوها اعجب عزيز. لي بانش لاين وما دايا ايكو كان يغني بالعربي. نهار كان قبل ما يصبغها قبل ستريمينغ. لا غير كان يعجبني. قالوا ما طيحش بابا سينو ندولك بنتك. توكا زيد اخويا سمع لنا الشيت اصاحبي. شيت لا برود باي 213 باوي بيلي تري سيرو بسيرت اليهود انا تما نولي نازي. كي نشوف لي زيبوكيتو يزاح نولي راسي. طريقي طراسي ميم سيرفات نخدم لي كلاسيك. قطعو الرزق ورزقو الشعب بليكستازي. تضرب البيضة طبلة عريضة طاسة في كاسي. قول
كضرب الشيطان طاطا خالده وطلع في راسي كون عندي العط ندير كليب في لازي رجلا سي بون ولات بالباسي تبان له افير ولي باسي ليك صوتك تمتم شغل يا مقاسي يا مقاسي تبان لحقت لهنا يا خو سير نكاسيك لحقت عندنا كاين كلش غير لهنا نحبط غير باش تربط لراسي جوني اسي هيت مراسي فوس كاسي نكسر لا روتين ماشي للكازي رفدنا قضايا وكينا ليبوك قول لي نتايا ماذا صنعت كون جرب كوب تاع سليماني رد عليا ان استطعت شام خطره استمعت زاد اكا وندخل جهنم جالك بوتي بعد كيما انت نديريهم بوانتا فلاديمير بيتا ماشي بوتين ماشي لعب اطفال لا زعما عندي مضمه وسمع عظمه بالاسمي لازم تسبق فخامه وركينا ليبوك سمنا علامه تقعد كلمه بنحي الكمامه وجاب البطه سلعت كتامه بارتو الدروي كيما القمامه سمعوك لي مينوع نسمعونا القدامى نوض يخلص المنامه فينا امامه سيروا للامام برانسي فلاما بالموني كاين كرامه حكايه ريال ماشي دراما حكايه 13 بوليس وندامه نديرو الدمار ربي ضامن نطلع فوق ما كارير توشي سما نسرفيو فوق الماغما انا ماغنوم كليك بابا اليوم تبكي غير ماما قولوا لي بانت له لا نشوف والو انا فلافو وحدنا ما نشوفو والو دير جولد لي كومبا لي كلون دي كومبار تيك تاك فوق بيت تكنيك حاب الموضوع دير لي كونتاكت فوق بيت كاني باش كوري بوندا ليك دوك بالخاف ندير فوضى جدو في تيريك مع لاكار مادا بيك تجبد سنين نروح فوق برونكا فور تكنيك مون ليك نو سي با مون تريك ليك مون ستيل كيشبان فوق بيت كاني بال إليغالمون برو ليغالمون سالمون فينالمون قلبك بارد سخنو باللي كالمون مالوروزمون قالوا ربي زاد ما تمأمنش بيس مازالني نربي ذاك ورباح الجيم صاحتو سينما وكاع يكحلو لو كان جا المال بنادم تشوف شحال من واحد يتلاحلو نتاحلو لي رول تاع شحال من كحلوش امبوسي نطيح عالجونو مملوكان كاع يتحدو الجزائرية شاعل المغرب كاع لي يدور الجيريا ماشي اسبانيول بنموت على لي طورو نجوز نخلي زاك كاو ماشي زورو محبوس في الراب طايح بربات ماليش غير لي زوم يجيو يزورو بارسي ونبينيتري هيب هوب كاليبري لا كنت مفروش الروضة دورمي فيه تدريفتي تعدريب ماشي في البيت وفيت فيه نسربي السمية الفولة دقت مقبل دوك يبدا لي فيه بارسي وبينيتري هيب هوب كاليبري لا كنت مفروش الروضة دورمي فيه وتشك تدريفتي كي نزعزع تريب ماشي في البيت وفيت فيه نسربي السمية الفولة دقت مقبل دوك يبدا زاكو يبوزي الحومة باكي زاد كا او ماي جاد Oh shit, my fuck. C'était l'étincelle اللي شعل النار مع يوبي هذه جاب لي ربي اسمح حي حط لك يوبي تلقى له وحده او شيت صافي بليزير يا اخو صافي بليزير ميرسي بوكو يعطيك الصحة بنادم ولا ماستر يا اخو ميرسي بور موح وان شاء الله ينجح يا اخو وان شاء الله يبارسي ويروح بعيد مورسو شيت هذا ديسبونيبل ستريمينغ روحوا ستريمينغ اوكي صاحبي اسمه ستريمان هذا هو ستريمان بلاتفورم هذا هو عنده سبوتيفاي ايوا دونك ايكو واش ولا ستريم مان كي عنده سبوتيفاي زاكو ميرسي خو ميرسي ان شاء الله لا سويت ان شاء الله يكون بور الالبوم ميرسي بور لانفيتاسيون ايكو واش درتي عندنا بزاف ما شفناش يا اخو نشوفها بليزير يا اخو كي شفناك والله العزيز حبيبي الياس خويا زاكو ميرسي ياسين العارضه التقنيه باينه ما نساوهاش فيصل خويا وصاحبي ايكاز ان شاء الله يزيد يكمل معاكم وان شاء الله تعرضه واحد السيسيون بيان سور لازم خو لازم اصبر نعم عندي ديرنيير انكدوت بك نحكيها نهار لا بريمير فوا جي ديكوفير زاكو جو ديكوفير الغنى تاعو سيتي لا بريمير بارتي تاع لا كريم نو بوبا بوبا في لاكوبا تما كنت روطار ماشي كنت روطار نو ماشي كنت روطار شمتونا له انت قلتها لا سيتي با ماشي كنت روطار في الراب دي زاد نعرف زاكو زاكو اللي اخترجنا لهنايا كان رياض ابركان رياض ابركان سيتي الويك على واسن هذيك تاع اسمو انا كنت نعرف في الراب دي زاد نعرف زاكو يجوز عليا غنى تاع زاكو فيك نسمع الراب اون جينيرال بصح نهار شتو طلع عند بوبا خويا
لا بريمير بارتي تاع بوبا كيطلع زاكو ميرسي خويا حرقها لا كوبا الله يحفظك أنا- ونعطيك انفورماسيون شكون فكرني بك لو دوزيام سامي يطلع كطلع معايا صام كوبا صامونتي حقرا اي والله او شوف آي والله. نعطيك انفورماسيون غنيت كوبلي كان مازال ما خرج اي والله هاي ما خلاونيش نغني حنا شكون قال لك فيها حكايه عدوله وكانت العصابه هذاك الوقت شنو نقول لك انايا وحنا شكون كان دايرت لي قريب 1 مليون دو ميم با اموال وكان غنيتها لكم بالصاله بصح محبوب كوبلي تاع بوشيكان كان مازال ما خرج هكاك ولا هبطه صح صافي بليزير صافي بليزير ومازال لو 6 ما تنساوش قاعد بنو زيدون مقام الشاهد في هوبل 10:30 العشيه ايكو ان شاء الله نكونوا كاع هو بنبدلوا لا كولور لا كولور تبدل دوك تبدل كاع ايولي بوبل جوجل ايولي بوبل ان توكا زاكو ميرسي بوكو يعطيك الصحه يعطيكم الصحه ونخليكم وحدكم واش حنقول هلا معليش، لازم سي با نبوجي ميشون عندي خويا. امور سي با ميشون سي با أمور ميشون خالد هكذا نتلاقاو عن قريب ان شاء الله. الله نشوفوكم ان شاء الله يعطيكم الصحه ميرسي بوكو زاكو صحيت ميرسي ان توكا ليكيب دوكا حنا نولوا الموح 213 موحه 213 او يودع في صاحبه زاكو كونيكتي معنا صاحبي انا كونيكتي شي اونلاين تي اونلاين اونلاين صاحبي راني نشوف واحد التيتر انا هكذايا من هكذا شغل جوست دو كوان دو هكذا بيج دوغ بيج دوغ واش حكايته دقيقه نقول لك واش حكايته رميت اوكي يا خو حكايته صحيت une petite pause au revoir une pause de revoir au revoir اي والله ايوا ce n'est qu'un au revoir ايوا ce c'est bon n'est c'est réglé اي Je suis un big dog, j'ai plus besoin de patience que d'un big lock. Je suis réglé comme une horloge TikTok. Et jamais je lâche le steak ni le hip-hop. Y'a pas d'issue pour moi, je suis un big dog. J'ai plus besoin de patience que d'un big lock. Je suis réglé comme une horloge TikTok. Et jamais je lâche le steak ni le hip-hop. Tu veux savoir ce qui tourne dans ma tête? Péter le score, pas faire la fête, non. On va finir par perdre, c'est juste guette. Et fuck trouver un job, la disquette. Trouver la zone. Oh non, frérot, fuck ce shit, non. Work sale, everyday, j'dans le bac. Nous, ce qu'on veut, c'est bien remplir le sac. Ils veulent compter tout ce qu'on a. Si t'es vrai, tu pourras vivre entre nous. Y'a des loups, et la nuit, elle est très sombre. Mais c'est de l'eau, et les lions, on les bouffe. J'attends pas qu'ils prennent le terrain. J'm'énerve un peu à la monde. J'ai le juice et le sauce. J'sens mes pieds quitter la terre. Pris pour le meilleur, j'entends le pire, non, dog. Yes. big dog Y'a pas d'issue pour moi, je suis un big dog. J'ai plus besoin de patience que d'un big lock. Je suis réglé comme une horloge TikTok. Et jamais je lâche le steak ni le hip-hop. Y'a pas d'issue pour moi, je suis un big dog. J'ai plus besoin de big lock. Et jamais je lâche le steak ni le hip-hop. Car je suis réglé comme une horloge TikTok. big dog à صاحبي Big dog mon gars, ça veut dire un grand garçon deviendra grand monsieur صاحبي. Inch'Allah ah bah oui. Et sinon tu m'as dit je fais que ça قلت لي باللي كتبتها spécialement pour l'occasion. Ouais, c'est pour l'occasion que j'ai écrit ça. راني شاهد. Ouais, صح. يا خويا يعطيك الصحة. بديتها عند ايكو وكملتها عندي. En gros officiellement c'est une exclue. C'est une exclure. يا خويا merci beaucoup. Merci beaucoup. C'est un honneur يا صاحبي. يا خويا انا j'ai bien envie d'écouter واحد لو سون يا خو كيما توشي كيما يقولوا كيما شغل اثر فيا كي سمعته يا خويا. تاثرت يا صاحبي تاثرت هيبوكريت يا خويا. سي دي سال سي دي سال من القلب بالونس هيبوكريت ابخي نكسر عليه. فخير يا Ils sont hypocrites, ils disent qu'ils t'aiment, mais c'est fou combien la race humaine ment. Et j'ai pas envie d'en discuter, non. Y'a des faux et nous on fait ce qu'il faut, mais tu veux me connaître mes défauts, chérie. Savoir ce que j'ai dans la tête, non merci. Tu veux me connaître, couler dans mes veines, baby. Tes yeux sont beaux mais pas assez pour moi, non. Donc on tourne, baby. Ouais, à la recherche du bonheur, yeah.
Et moi je cours maman, yeah. À la recherche du réel, yeah. Ils sont hypocrites, ils disent qu'ils t'aiment, mais c'est fou combien la race humaine ment. Et j'ai pas envie d'en discuter, non. Y'a des faux et nous on fait ce qu'il faut. Tu veux me connaître mes défauts, baby. Savoir ce que j'ai dans la tête, non merci. Tu veux me connaître, couler dans mes veines, baby. Tes yeux sont beaux mais pas assez pour moi. Moi non, cherche du réel dans les gens frérot. J'en trouve pas, cherche du vrai dans ce que tu me dis baby. J'en trouve pas, donc je suis solo, reviens plus tard. Désolé, tu demandes pas lune, je rapporte soleil. Je crame ton cœur, je fous le bordel dans ta life baby. Oh les mains, à l'ancienne elle m'appelle daddy. Lady, si tu veux mon cœur faut le déterrer. Vas-y, t'as raté un vrai paralysque. Oh là là, tu fais plus mêler dans la ligue. Oh là là, tous les jours on répète Malish. Oh là là, pourquoi t'es coincé dans la matrice? Oh là là, oh là là. Oh là là. Ah là là, hypocrite par 213 mesdames et messieurs. Ah, il y a les là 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 là. صاحبي les شوف tu peux même pas تخيل à quel point شغل الاغنيه هذيك سمعتها شغل انا نعرفك صافي نطلب نعرفك كذا سمعت شويه غنى تاعك هكذايا مي البارح شغل كيما قلت لك تعمقت شغل رحت بعيد في لي شون مع الموجه لا خطا اللي ما يعجبوش هذا انا خطا يا خويا جو لو دي اون توت سوبجيكتيفيتي راك شايف سوبجيكتيف اوبجيكتيف كلش بوزيتيف. Donc, dans quel état d'esprit كنت enfin je pense que je peux imaginer dans quel état d'esprit كنت mais j'aimerais bien savoir كيفاش كنت كي خدمت كي كون شتيت الأغنية هذه. يا خو j'étais posé dans la grotte. لا فامس غوت لا غروت اللي فيها رشته. لا غروت يا خو كنت اخو ما تفكروش في الرشته الله يسترك. يا خو كنت مع عادل اللي حومتي كي بريزون ديديكاس لعادل لو هنا. عادل خونا عادل لوكي لوك فوالا لوكي لوك فوالا. ايوا عندنا درتي اللي تا افيك مو اوسي جو بونس كو زاكو كان معايا يجي من ذاك كان يجي عيط له تشوف تشوف تليفون. Non. Donc voilà, hier j'étais pas blessé parce qu'en fait je connais la nature humaine. Ah oui. On s'attend toujours à tu vas pas blessé. Ouais. Mais je كيتعلق امل في انسان يا اخو ويخيب لك الظن. كما قال لك رابح امبياس رابح دون كيشوط يخيب لك ظنك. Ouais. Ouais. كوني لك كلاس خساره عليك فخير انسان يخيب لك الظن دونك فوالا يا اخو j'étais dans cet état d'esprit donc dans l'état d'esprit وين خويا c'est pas une bonne chose كي واحد يخيب لك الظن plutôt pardon mais si ça permet de sortir des sons هكذا c'est ce que j'allais dire يا اخو si ça permet de sortir des sons هكذا يا اخو انا شغل نورمال خيبوا خايب لي ظني يا اخو حنا نجيو نطلعوا له المورا ما تخصوش راسكم خويا الخياب يا vous inquiétez pas حنا نلحقوها ابخي كدا نفقا النيسيسير باش المورا اللي يطلعوا كلش يا انا عمليه معليش انا عندي جو فودري ريبوندير سور ان كيسيون ثاني حبيت نسقسيك انت باغ اكزومبل دخلت للاستوديو الاستوديو بون انت اللي تخدم لي برود طافي لا برود كتبت ان تكست اكزاكت وانت شنو هو لو تكست كي كتبته كي درت عليه لا برود لي فريمون tu étais vraiment super sensible لهذاك لو تيتر يا شغل فري حسيت به مي en gros il veut te dire شغل يا خويا il y en a deux ايوا désolé ou hypocrite désolé ou hypocrite دونك هذا شغل كي كون تي لي زونجستري كي دخلت للاستوديو كي قابلت المايك تاعك راح تبدا تونجستري شغل كنت نهضر مع هذيك لا بيرسون عطينا الصحه فوالا تا تو كومبري اكزاكتومون تما سي سا سيتي désolé ou hypocrite ou désolé tu voulais dire désolé à quelqu'un ou désolé de m'avoir déçu non désolé de voilà d'être moi désolé de devoir suivre un chemin que voilà désolé شغل غالب عندي un chemin لازم نتبعو كي تو دوبل راك فاهم لازم شغل نريسكي كلش قلتها في واحد الاغنيه قلت ما في سي كوم مولوتو راك فاهم جو ما في كوم مولوتو سما شغل سي اون بيرسون اللي فوالا d'accord quand tu dis que je vis ma vie comme loto a une chance sur 100 millions de gagner exactement mais moi je là tu te réfères au loto parce que c'est comme ça la vie تيري تربح ايوا تيري تربح نورمال راك فاهم سيرتو في الجزائر تيري فوزي سي تو exactement يا فوزي صاحبي et donc voilà les deux titres يا خو désolé ou hypocrite sinon à part ça يا خو ما كاش حاجه تلحقني لهاد ليطا ديسبري شغل ابار شغل موالف بالحياه موالف بالدنيا موالف شايف اوكي فوالا درتي خويا انا هنا بريزون ايوا فوالا درتي كيفاش كانت لا كولابوراسيون تاعك مع موح 213 213 موح شغل كيما قال الاخر كش نفهمك
تقدر تقول شوف كي زعما نريحو زعما عندي زعما نبروغرامي واش نديرو اغنيه ما يكونوا مريحين هذيك لي فيلينغ القصلو القصر هذيك الحلوه انتيك شو لاقيين روحنا كاتبين اغنيه جديده خادمين هكذا منا فاهم ما سيتي با بروغرامي هاد لي سون كاع ماشي بروغرامي يا خويا سا ان شاء الله تحطوا روحكم وتخدموا دي تروك بروغرامي يطلعوا اكثر من هكذا ان شاء الله ان توكا جي بيان اونفي ديكوتي السلاله تاع ديرتي صاحبي 2018 اي اون با سيكوتي سلاله فور سلاله فور مون غاس ايت يا داري منو يا سلالة ضعيفة حكومة قاضية الصاروخ أليفة ولكن حارقين بالقاضية بالماضية خليهم يتباع الكافية شفنا بلاد بلا ماكياج حداقات قاع طافية أمي متأسف درت شنافني درت دي سوفينير موروبي ماتو قالبي حلمي ناسف بحياة زريعتي حاب ندير بلا لميتي فوق نشوف البيس في دمي تجري الآن ايمونسونج دايري نشان لا ميزاج ديما سكان حاب تعرف سكي مجان شوف بادري بيك رافي باش يجيب خبزة للدار وفارغ الجيب شوف درام البلاد داهم نديب تبرج الطفلة باش تعمر الجيب وش من بلاد هادي رافي عادي باش غلاط عادي رتيق شمام في القاضي جامي يولي ولا ردينا إن كنتو النهار اللي حتى الحمنا عطينا جامي مونغا وقت الصح تلقى غير ربي والوالدين يا أبارسا fuck that shit fuck that shit you know وش من النار وش من النار وش من النار هاد الكوش مرحب النار وين تروح تريح في الديكور بلادي ديما تقول لي نار وش من النار وش من النار هاد الكوش مرحب النار وين تروح تريح في الديكور بلادي ديما تقول لي نار وش من النار وش من النار وش من النار يا هاد الكوش مرحب النار وين تروح تريح في الديكور shit بلادي ديما تقول لي نار وش من النار وش من النار هاي هو في الكلاود في الكلاود الكوش مرحب النار وين تروح تريح في الديكور بلادي ديما تقول لي نار شايف لايف فاني صوري ربي عفاني حمدي لايف تاني ماشي مقيد كلامي ما غاضنيش صاحب لي هارب عمام هاد الدين غاضتني لمي مالي الليالي على شر تعارضني ولي مش مفايدة الموني حسنات قليل ثقافة عايبة وليدو ضايع صدقني ضايع في كاش يا نيفا مكاش لي يسلكني مكاش لي نستنى كي نبان ننسى تلاحقني خلي الفيلكون نفيقش فولكون خدمنا الفولكون ريح تحسم البالكون بكرافي لي بوم باش نجيب لي الديمو حبليا وحدي دات نو بكرافي ولي البان ميزاجور قديمة كنتو كي حركنا البلوك نو داري من نقا Donc c'était Dirty avec Soulala sur Joe Radio. Avec ça, Dirty. Merci beaucoup. Franchement lourd, خويا. Lourd. Ah oui. لازم. En tout cas, l'équipe. عاودنا له 213 شويه هاي 213 كاين واحد لو كاين واحد لو سون هكذا هضرنا عليه بزاف اي تو مي ما سمعناش ديزولي صاحبي ام سوري ديزولي ما تفهمش عربية على كل حال دونك قالوا لي اوني ديزولي هذا ما كان هاي وازي
Elle dit que moi je pense qu'à l'oseille, oui. Et moi je fais que lui dire de rester, oui. Elle dit que nos étoiles sont pas les mêmes. Elle dit que nos chemins sont pas les mêmes. Et ma baby voudrait me quitter, oh oui. Et moi je fais que lui dire de rester, oh oui. Elle dit que nos étoiles sont pas les mêmes. Elle dit que nos chemins sont pas les mêmes. Elle dit que moi je pense qu'à l'oseille. Et moi je fais que lui dire de rester, oh oui. Elle dit que nos étoiles sont pas les mêmes. Elle dit que nos chemins sont pas les mêmes. Pardon maman, moi je suis sorti très tôt. J'ai connu la les taux qui se resserrent. J'ai fait Skiliano, souvent parano. Ta garde dans mano, comme colombiano, ouais. Chérie bon débarras, j'ai le choix, j'ai l'embarras. Même derrière les barreaux, j'cramais un garrot. J'ai vu qui est taré, tu peux en faire un film. J'suis dans le barrio, une barrette, plus de barrette et à trop on fait une film boy. Et j'compte plus mes fautes, car j'compte plus les fautes. Chérie remplis mon verre, comme elle remplit un seau. Et j'compte plus mes fautes, car j'compte plus les fautes. Chérie remplis mon verre, comme elle remplit un seau. Oh là là, oh là là, trop l'oseille ça me rend malade. Dolce Vita grand palace, oh là là, oh là là. Et je les envoie se balader, pas envie de revoir ta race. T'auras jamais vraie adresse, je veux ton âme pas tes caresses, ouais. Elle veut me tenir à carreau, dire qu'elle m'a vu dans le carré. Dis-moi qu'est-ce qui tourne pas rond, sûrement fallait se barrer. Et ma baby voudrait me quitter, oh oui. Et moi je fais que lui dire de rester, oh oui. Elle dit que nos étoiles sont pas les mêmes. Elle dit que nos chemins sont pas les mêmes. Elle dit que moi je pense qu'à l'oseille, oh oui. Et moi je fais que lui dire de rester, oh oui. Elle dit que nos chemins sont pas les mêmes. Elle dit que nos chemins sont pas les mêmes. Et ma baby voudrait me quitter, oh oui. Et moi je fais que lui dire de rester, oh oui. Elle dit que nos étoiles sont pas les mêmes. Elle dit que nos chemins sont pas les mêmes. Elle dit que moi je pense qu'à l'oseille. Et moi je fais que lui dire de rester, oh oui. Elle dit que nos étoiles sont pas les mêmes. Elle dit que nos chemins sont pas les mêmes. C'est 213 la famille. 213 213 la famille, désolé. Sur YouTube. Salam alaikum. Ouais, Sahbi, donc désolé. Ouais, désolé, là je suis désolé d'être moi et je suis désolé de faire ce que du tu rap. Mais pourquoi tu es désolé? Et pourquoi mon petit? Pourquoi tu es désolé? Tu es toi-même, je connais ça. دي داخله في سر المهنه. قالها داخله في سر المهنه. فوالا سر المهنه. اوكي ديزولي حنا نقولوا ديزولي كي مالغري توباك قال شغل نو جامي ديزولي بور كي تو اي. يا خوجي ديزولي حنا تزيرين راك تعرف قلبنا حنين كذا على كل الله خاشي ديزولي وخلاص. هذا ما كان ليسونسيال الخوا راه يقول لكم 213 سمحوا له. Voilà, exactement. Donc l'équipe avant de se quitter برك on va جاب لنا اليوم ايكو واش قلت لكم ما جاش يدافع هنا. وي comme toujours. On va s'écouter le petit exclu تاعو هديه الدنيا خرج غدوه خرج غدوه دروغا بيتس. Et on revient, on va reprendre les choses sérieuses. Il est lourd. Rama Kacho, ya Aziz. Droga. Balance ça, Iko. Hey. Iko, wesh, c'est qui, c'est comment? Ok. Iko, wesh, c'est qui, c'est comment? Wesh, Iko, شكون؟ شكون فتح الباب. Ok. Yeah. Ok. اضحك وخلي لي ضحكك معاك لي قعروك وخليهم بعاد ما تخلي حد يشوف لا طاح الدمعه دير هادوك وما تخلي لهم بعد وما يحبوك تولي لهم بعد ما تبارك انو كي تشوفنا لتما في وسط الطفال نطيح لهم برد هنايا بعينهم يديروا لما ناسي سوري في الباسي كي ناسي رميت للما ما يشغى سوري قلتو نزيد واش عاود كلمه ماني منا ماني مامن ما نستنى مامي تامن ما يشغى تصيري تعمل تاعي تاعك نديهم كامل ما نخطب من اول عمري ما ديري اللي فيه شتيك القارو الاول مع الوقت ما ديري اللي فيه نبدا نتعور ما تلبسي وريلي اللي فيه كي تبعتي تصور ما تلبسي ما ديري اللي فيه عطيني اللي كاين الباقي باسطه داخلتها انا اللي ظالم بابي ما ديري على كلامي
وما دايريني في بالك عطيني اللي كاين الباقي باسطة ما تخلي نقبح ونولي باسطة راولينا الراب بيت جاوليكم ماسطة جيب الراب بيت بقي على الراس طاح فارغ شغل نطيح وكوبي صحة الباقي كوبي جاشا ماني راقب منهم خايف حايط راسي على المخايد جوانا في اليدون تخايف انا هنا وبالي غايب عال شباب في بالي غيوم عاصفات والكاش وركاس ماني عايش باني النوم كاسي فاطور كاس موركاس ناسي البارح ناسي اليوم دنيا صعيبة كاس موركاس دنيا صعيبة دنيا كل باكي ديباب يا بدأت الكيبا هادي غيبا يا كي لا فيدا كي دبال ديتا كتيبة خلاص دبال راني كاتب لي ما نقول معيشة خارج هالمعقول تحكي لي على العقوبة نسلاو نري حقوبة دنيا كل باك انتي باك كيس حقيتك وانتي باك ايكو واش شكون يا بيجا يا تفتح الباب صاحبي باوي غدوة تخرج في يوتيوب غدوة 19 ان شاء الله هادي و سكو جو فو دوز اكسكلو باسكو غدوة 21 جونفي صا فرا ان موا ملي خرج الالبوم نمدو لهم دو كادو Voilà, de bonus qui m'effleurent. Merci beaucoup, Iko. On va revenir juste à notre invité du jour, 213. Mon frère. Sahabi, qui نسمع الغنى تاعك هكذا, je me sens perdu à Sahabi. Oui. Perdu à Sahabi. Oui. Allez, balance ça. Perdu du radio 213. Gros big up à Casablanca. Je l'ai fait à Casa, celle-là. Donc allez. Grosse force. Grosse force. Je veux ma no money, mais c'est pas pour flex honey. Je vais en mettre dans le salon, je vais en mettre chez la maman. Je veux ma no money, mais c'est pas pour flex honey. Je vais en mettre dans le salon, je vais en mettre dans le caleçon. J'perds du quelque part. Perdu quelque part, perdu quelque part. Et maman s'inquiète plus, t'en fais pas, on se barre. On fait plus la navette, nous on se fait rare. Les frères on va se refaire, t'inquiète pas sur ma vie, sur ma tête, sur la tienne. Et tout se finira, Khaten al-Qadao quand tout se finira. On parle peu mon frérot, y'a que sur mes sons que tu peux m'entendre. Donc fais de même quand tout se finira. J'perds du quelque part, j'perds du quelque part. Perdu, j'perds du quelque part. J'perds du quelque part. Perdu. Toi, moi, lui, c'est pas la même. Rebeu à licence, tu vises pas la même. Rebeu à l'amour, tu risques de la merde. Donc Rebeu s'en sort en chantant la merde. Tous les jours le same, tous les jours la même shit. Cours après les Jimmy, cours après les 12 chiffres. Jamais pour une bitch, jamais pour un fake, never. Jamais pour une bitch, jamais pour un fake, never. Remonte, ils essayent de nous redescendre, frérot. Moi je m'accroche même avec les dents. Tranquille, je suis sur le terrain, j'empile et rapper dans la merde, c'est mon terrain. Gentil, je veux. Mais c'est pas pour flex, honey. Je vais en mettre dans le salon. Je vais en mettre chez la maman. Je veux ma no money. Mais c'est pas pour flex, honey. Je vais en mettre dans le salon. Je vais en mettre dans le caleçon. Perdu à Sahbi, perdu sur Joe Radio 213 bien sûr. Perdu mais à la Ah bah oui. Qui tu fais frère qui tu fais le titre perdu هكذا شغل ما تجيكش كاع في بالك بلي c'est un son هكذا تاع خبطه. يا خو en vrai j'étais vraiment perdu, j'étais à Casablanca. T'as vu, j'ai décidé de voilà parce que j'ai décidé de partir à Casa, tu vois, je suis resté là-bas presque un an.
هكذا صدمت يا اخو مع صاحبي اسكندر اسكندر صاحبي دايوغ كاين ان دي فولوور تاع لا باج جو تو سا كيما حطيت لهم باش يبوزيو الكيستيون هذا انا كيما دوموندي قول له علاش ولا الجزائر علاش ما ليش في كازا يا اخو علاش وليت الجزائر يا اخو pour des causes personnelles يا اخو je suis vraiment désolé de pas pouvoir répondre à cette question mais on va dire que المكتوب اسباب شخصيه اسباب شخصيه هذه باش تعرف جو جاي سير المهنه هذه دونك فوالا خدمتها لتم ريحت presque انا قلت لك دونك فوالا مع يونس ديجا بي شيب c'est lui qui a fait la prod avec moi tu vois donc voilà big up aux gens de Casa big up aux gens de Casa تهلاو فينا بزاف كاع وكاع تهلاو فينا وخويا اسامه راك تسمع فيا فوالا كتكمي كدوخ وداك الشيء اللي غاين عسيري ولا داك الشيء اللي غاين كتكمي كدوخ عسيري وتحيه خاصه للناس كازا وداك الشيء اللي غاين صافي حيد l'équipage malheureusement لحقنا لا فان تاع l'émission تاع aujourd'hui ça passe trop vite je te 2 heures زيد لا ساعه يا سلطات زيدونا ساعه فوالا سلطات جو راديو زيدونا ساعه العودة ثالثة. Voilà. Donc, bon, juste avant de se quitter, j'ai bien envie d'écouter. On a un petit mot, le manager, le manager et tout ça, c'est lui qui a pratiquement tout programmé. On n'a pas assez parlé avec lui. Il est lourd. Ouais, nous, Chalak. Là, ça va, Khoya. Alhamdoulilah, ça fait plaisir d'entendre ta voix, Khoya. Merci beaucoup. Donc, c'est comment travailler avec 213 alors, les rebelles, je suis. Non, pas du tout. 213, c'est un monde. C'est pas une personne. Voilà, il a sa propre histoire. Il a sa propre histoire. Voilà, ses fans l'adorent. Voilà, pour son son, pour son histoire, pour ses prods. Voilà. Surtout avec nos frères Zako et Iko et Dirty. Voilà, ils ont sorti des trucs pas mal, tu vois. Oui. Les gens stream maximum, voilà, et ça va faire un truc de ouf. On programme, Inch'Allah, un concert. Inch'Allah. En tout cas, merci beaucoup, Ryan, d'être venu aujourd'hui, d'avoir été parmi nous, Léo. Si ça parle de stream, c'est que c'est bon, frère. Ah bah oui. Ça parle de stream. Mehdi, merci beaucoup pour ta présence, Léoma, et pour les cadeaux que tu nous as ramenés. Les sons, c'est des cadeaux pour moi. 213, c'est la famille, on est là. C'est mon gars sûr. J'en profite pour faire de la promo, prologue partout, donc faut aller streamer, faut pas hésiter. Le 6, on est sur scène, on va en venir en reparler, mais le 6, faut y aller. Voilà. Donc jeudi, les tickets de Yitba'ou au niveau de la salle Bnouzeidou. 213 sera là, Chik sera là, Klam sera là, et beaucoup d'invités. Inch'Allah, on a hâte trop. C'est le 6 février à la salle Ibn Zaidoun. C'est le 6 ou jamais. Voilà. Le 6 ou jamais, mon gars. وبالك حنا تاني نكونوا التما. Bah oui. نزعف عليك. لا. خويا درتي. نزعف عليك. Bah oui. Khoya Dirty, merci beaucoup pour ta présence, Léoma. C'est un grand plaisir.